اٿئي منهنجي گڏ. مائي وڏي چالاڪ، تنهنجي عقل کي داد ڏيڻو پوندو، سلام آ توکي. او ادي تون وارو ڪر، اهو نڀاڳو پڙهو ڪونه ويندو، مري ويندس مان، جلدي ڪر. ڏسان ٿي ادي، ڪنهن ٻار کي موڪليان ٿي. جلدي ڪر ادي، جلدي ڪر، مري ويندس. مائي وڏي چالاڪ آ، تنهنجي عقل کي داد ڏيڻ کپندو، سلام آ توکي، سلام. ڪتو ته ڀڄي ويو. خدا جي مار پئي گهر واري کي. سوئر ته اسان کي ڪونه ڏسي پر ڪتي جي پويان اسان کي لڳائي ڇڏي. موچارا تون به ڪو صفا چريو آهين. ڀلا ڪتو ڪڏهن سوئر ٿيو؟ ها موچارا ڪتو ڪڏهن سوئر ٿيو؟ لالي کي ڪوڙ ڪرڻ لاء ڪتي کي ضرور وٺبو. پهرين جانچ ڪيو ته اهو ڪتو آهي ڪنهن جو؟ مون کي به ائين ٿو لڳي ته ڪتو سانوڻ جو ئي آهي. ها مون کي خبر آ، ڪتو آهي ئي سانوڻ جو. سانوڻ لڏو کڻي وڃي ڀيڻ وٽ ويٺو آ. انهيء جو مقصد ته سانوڻ لڏو کڻي ويو ۽ ڪتو رول بڻجي ويو. تڏهن ته سوئر جو ڏيک ڏئي پيو. بس توهان وڃو، اها حقيقت آئون ڀوتار لاء ڪندس، ڏسون ته هو ڪهڙو ٿو فيصلو ڪري. جڏهن اهي مايون ٻئي پاڻ ۾ وڙهيل هيون ته مان ڏاڍو خوش هيس. وري هاڻي پاڻ ۾ هڪ ٿي ويون آهن ته منهنجي لاء آزار ڪري ڇڏيو اٿن. هاڻي مون کي ان ٻنهي ماين کي پاڻ ۾ ويڙهائڻو پوندو. امان، ڇا پئي سوچين پئي؟ چاچا، شيرل جي ڳڻتي اچي ورايو آ. سوچيان ٿي ان ڏانهن وڃان يا نه وڃان. متان مان متان شيرل ڏي وئين آن. اچ اچ، هڪڙو منٽ هيڏي اچ. اهو ڏيڏر وري ملوڪان جا ڪهڙا ڪن ٿو ڀري. ها چاچا، ڳالهه ڪر. امان، ممي زادي ۽ ارباب کي پنهنجي ڪنن سان صلاح ڪندي ٻڌو آ. ڇا ٻڌو اٿئي؟ اها ڀاڄائي ملوڪا آهي نه، اها جيئن ئي شهر ڏي ادي شيروء سان ملڻ وڃي، سموري ملڪيت کڻي ٻئي هتئون ڌڪا.